تربت سے لاپتہ شیر جان اسحاق، افضل منظور، شگر اللہ، فہر ولید، ولیداد اور دیگر لاپتہ افراد کے اہل خانہ کا فدا شہید چوک پر دھرنا بدستور جاری۔ دھرنے کے دو روز گزر گئے۔ دھرنا گاہ پر خواتین کے ساتھ ساتھ کم سن بچے اور بچیاں بھی شامل ہیں، جو اپنے لاپتہ بیٹوں اور بھائیوں کی تصاویر سینے سے لگا کر ان کی بازیابی کا مطالبہ کر رہی ہیں۔ دھرنا گاہ پر بیٹھی آبثار سے لاپتہ شمس کی بہن نے میڈیا سے بات چیت کرتے ہوئے کیا کہا، آئیے سنتے ہیں۔ السلام علیکم، گلیں براتاں، گلیں مات و گہاراں۔ ہمے منی برات ایں، بیگاہ 4 بجہ دوئیں برات بوتگاں، بازار آتکا بوتگاں۔ دوئیں برات انت کم شمسیں براتی چست کتا برتا۔ شمس ءَ را مرچی 4 سال پر ایں۔ چارمی سال توکا ایں شمس اش برتا، انگا نہ حال نستیں، نہ احوال استیں۔ بلکہ ہمیشی وجہ چہ منی مات اٹیک بو مو۔ اچو پریشانی، اچو غم، اچو مصیبت۔ انگا 4 سال توکا یک چکی الم مدے۔ انگا بیداری 4 سال انتی۔ بیگاہ 4 بجہ لشکر چست کتو بو۔ ہما چک روچ مرچی نیارتگی۔ تو شمس کجا برگ بوتا؟ تربت ءَ دوئیں برات بوتن کار آتکا۔ اگے بونڈے بازار والے گا؟ آؤ۔ چست کتا چارمی سال تے ماتی ہمیں وجہ چی مو اٹیک بو۔ بلکہ میں گوہارن دل تڑپی بہتی براتے واسطہ۔ چارمی سال انتی۔ میں بلکہ ٹیلک کوراں، گناہی استی۔ اگاں میاری استیں، عدالت استیں، ملکان حکومت استیں، بیارت عدالت پیشی بکنا کہ شمئے برات گناہ شی، شمئے برات قصور شی۔ ما ہچ نزاناں کہ مئے برات کواں ایں۔ شما ایف I R درج کتا؟ ما ایف I R G نہ درج نہ کتا۔ شما گوشے ما ایف I R درج کتا، آج پریس کلب کو درج نہ کو؟ ما نزوراں تے ایف I R جندا کہ نزوراں ایف I R کہ ما چون بکنا، ما گوشاں کہ ما ایف I R کنا، ایف I R میں کہ نزوری۔ تانا شتگے؟ نزوراں تے ان ما نشتاں، شما شما ایف I R نزوراں میائے۔ اچھا، اے سلسلہ شما ڈپٹی کمشنر ملاقات بوتا؟ انا، نہ بوتا تنجاری۔ کنا میں دست چی رسی؟ اللہ کرا چی علاوہ، اللہ کرا پریاد چی علاوہ میں دست چی رسی؟ ظالمن دیما اللہ پاک پوشتی۔ میں گوہارن جگر بونا، ماتی مورتو شو، بلے میں گوہارن دل پر کن درو کہتے۔ بہت براتے واسطہ۔ اچھا ماسی، افضل کئے، کدی برگ بوتا؟ افضل منی کزن ایں۔ افضل ءَ را مرچی ماہ ءُ 6 روچ ایں ملکا چی چست کتا۔ روچ ءَ مرچی نہ حال است، نہ افضل احوال است ایں۔ اگر افضل ءَ را قصوری است ایں، میاری است ایں، گناہی است ایں، تی بیارنتی عدالت ءَ پیش بکنا کہ ایشی گناہ ایشی، ایشی میار ایشی، ایشی قصور ایشی۔ ہچ، ہچ حال احوال نیستیں۔ کس نزان کجائیں، مات معذوری، بس بیمار، سجہیں روچا گریب وتی چکے واسطہ تڑپیت۔ اے چک اللہ بزان ظالماں کجا برتا۔ پنجاری حال احوال نیستیں، ماہ ءُ 6 روچ انت۔ اے چہ کار بوتا؟ اے ملک دکانی، دکانی۔ دگہ کارا نہ بوتا، ملک است انت۔ آپسر ملکائیں۔ اچھا۔